يذكر فتنفعه الذكرى أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى كلا إنها تذكرة فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة قتل الإنسان ما أكفره من أي شيء خلقه من نطفة خلقه فقدره ثم السبيل يسره ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره كلا لما يقض ما أمره فلينظر الإنسان إلى طعامه أنا صببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة أولئك هم الكفرة الفجرة صدق مردود فرمائی متراکم سفره بعضن على بعض دکی میدمیونا بعد میویر من پاسر بعض نہیں کیلے آگا کم لگی پوری چی کیلائی آگا چی سری اوگوری کیلے دیو بند پاسی دگرمی دیو بند پاسا کیلے بھئی وظلن پانا سوری کی بھئی ممدود چاگا موگن سوری ممتد ممسطد اوگن سوری بھئی فرمائے خور سورے بھئی ومائی مسکوب پاک لگو کی بھئی مسکوب چالا جاری دی مسکوب غیر محدود کنا سڑے بوارئی نکاسی نور ختمش دا سے بنائی بلکہ لنلکی پشان بجاری وفاقیات کثیرت لا مقتوع انشاءاللہ نور تفسیر اور بصیراشی واخر دعوانا الحمدللہ رب العالمین دعاؤں کہ اللہ مجھے بڑے خمود آمد توفیق اللہ دا قرآن علوم متحسن کی دا قرآن کاملار منور کی دا قرآن مبرکات منورکت کی اللہ خصوصی رحمت اللہ مطول والی نازل کی اللہ استاد وسیع آزاد اپنا امادرہ کی اللہ مطول جنت تبوری دا جنت چرکم انعامات و بیان شلان دا ٹھول فقلارا کی اللہ مغرب زمین دنیا و داخرت مساتی تمام عزتنا اللہ راكب ربنا تقبل منا انك انت السميع